والبيئي والبيئي أخلاقي وسياسي بدون أن نفرق بدون أن نفرق بين دين بين دين لغة لغة قومية قومية مذهب مذهب جنس وأحزاب جنس وأحزاب أن أقف ضد كل هجمات وأن أقف ضد كل الهجمات. اللي أخذوا من هذا التدريب يوصلوا بواقع العملي على خط الشهداء، على ايديولوجيا والفكر القائد اللي خلاه نتوحد بين العرب والكرد والمسيحية واليزيدية بدون تفرق بين أي قوميات الموجودة بالمناطق المقاطعة الجزيرة. وعلى هالأساس هذا نتمنى من القوات اللي موجودة لأخذ التدريب والنتيجة في هذا الإنجاز التاريخي الذي سيذكره التاريخ، شاء من شاء وأبى من أبى. إن هذا حدثا نعتز به. تهیل دانا پرورده دا از باور کو انجام کی خود ها منتر ها دستاندن تهیل ناسکینا دیروکا پارتی دا بده فکر رامان سروکاتی دا بده دوزن دیسپلین دا بده عسکریت دا بده اما همی دا انجام پرورده به نهی دا 28 روزه نهی کی حتی دوام کرن ده نوا پرورده دا ده بهتر ناسکینا کشیدی شریکه که عسکر چوا بکاری دوران شیخ دانستانی خود نوا یا پری دا بده شیخ دمله سایگی دا مله احترام دا مله دیسپلین دا. يا سعد الله.